مارکا اے کھڈ بزدار دا 542 ہیڈ ہے۔ تے ایں جا توں پاݨی کراس کیتی ویندے، کھڈ بزدار دے تل اچ ہالے پاݨی نہیں پہنچا۔ تے ݙوجھا جیڑھا ہے پچھوں ہے، تھوڑیاں تھوڑیاں روڑاں ہن، اتھاں بندیاں دی سخت ضرورت ہے۔ تے اتھاں بندے جتنے پہنچ سڳدے وے، ݙینہہ رات اتھاں جاڳو، جے تک کہ مٹی دے مسئلہ ہی کرو۔ عوام ہݨ پاݨی اتھاں پہنچا ودے، پچھوں چھوڑیاں چھوڑیاں روڑاں پیاں ونڄن۔ تے مہربانی کرو، جتنے دوست ہیوے، جتنے پھردے وے، اپݨی نہر دی حفاظت کرو، اتھاں انہاں دے نال ٻانہہ ٻیلی بݨو، انہاں دے نال کم کرواؤ۔ تاں انشاءاللہ اے جیڑھے کم جے تک مضبوط نہیں تھیندا، تساں اتھوں نہ ہٹو، اتھائیں اپݨے کیمپ لاؤ، اپݨی ݙیکھو اے کتنی سردی ہے تے سردی دے وچ اے وڑے ودن، تاں اے انسان نہیں۔ تاں تساں گھر ٻیٹھے وے تاں اے اپݨے ایندے وچ کمریاں دے وچ، تے اتھاں آؤ، اتھاں انہاں نال کم کراؤ، اتھاں شدید ضرورت ہے بندیاں دی۔ جے تک اے مضبوط نہ تھیسی، اے خطرہ کھڑا کھڑا رہسی۔ مشین اے آئی کھڑی ہے، کم تھیندا پئے، تے اللہ خیر کرے، اللہ پاک مدد کرے۔ تساں ݙسیندے پئن، میں کوئی نہ ڳیا، تاں اے ݙسیندے پئن جو اتھاں ضرورت ہے بندیاں دی، اتھاں بندے آؤ، اپݨے نال کم کراؤ۔ تے ایہا اپیل ہے تہاݙے دوستاں دو، جتنا جتنا سݨدے پئے وے، آ کے اپݨی نہر دی مضبوطی کرواؤ۔